السلام عليكم ورحمة الله وبركاته في قناة رقاوي توكا بوكا and Roblox. رجعت لكم اليوم بمقطع جديد. مقطعنا اليوم عبارة عن زرت مستشفى الحيوانات لأول مرة. وقبل أن نبلش بالفيديو، لا تنسون ال like وال subscribe وجرس الاشعارات، وبس، يلا نبلش. مشاهدة ممتعة. okay يا جماعة، so هسه احنا دخلنا باب مستشفى الحيوانات او Animals Hospital. فاول شي مكتوب افضل نوبة، يعني الشيفتات اللي احنا دخلنا بيهن للعبة او للمستشفى. فيا جماعة، ظاهر لكم رقم 1، فلا تستغربون، اني فعلا اول مرة ازور لعبة مستشفى الحيوانات. لكن يا جماعة، اني دخلت لان صراحة ما تعرف اللعبة، فدخلت عاد ما عرفت اي شي، فقلت خليني اجربها وياكم، فتعالوا وياي. انا راح اطب وحدي عمود استكشف وياكم. so يلا، واحد، اثنين، ثلاثة. okay، بسم الله. oh my god guys، شنو؟ okay، انتظر الزوار. so اول شي يا جماعة، اللي اذا قاعد تلاحظون، الصحة العقلية مالتي 74، وطبعا ما عندي فلوس. oh okay، من هنا نقدر نفتح الباب. اوه والله حبيت. لدي موعد، اسمه كوكو انكا، لدي موعد، عنده موعد. so الاستمارات، الختم. فيا جماعة، اول شي خلينا نستكشف. يعني هذا مغلق، اتوقع يعني حينفتح قريبا. اوه wow، okay يا جماعة، هناك عندنا اتوقع زبون او ما صعدنا. okay يا جماعة، سلكوا سلكوا، يعني اول مرة اطب اللعبة. okay، so هنا عندنا زبون جديد اسمه كوكو تانكو، لدي اشياء اخرى لافعل. okay، يعني جماعه يقول يعني استعجلي بسرعه، استعجلي. okay، فطبعا اول شيء اعرفك عن نفسي وياك، دكتوره رقاوي. فيلا، يقول استمارات الختم، ندوسها. اوه، التقط صوره، يعني لازم نطق هذا الصوره. يلا تمام، خلينا نطق صوره. oh my god، oh my god، هاي صورته. خلينا نشوف. حلو حلو، حبيت حبيت. okay، هنا شو نسوي؟ على الكمبيوتر لازم نسجله. okay، ننتظر. okay، ندوس طبعة الشارة. okay، يعني so نعطيه اياه. okay، تحدث. okay، لقد حصلت على غرفة رقم 1، يعني هو اختار غرفة رقم 1 على ما اظن. okay، يلا نروح. so هسه لازم نوصله الغرفة رقم 1. so خلينا افتح له الباب. تفضل تفضل. okay، خذ عينة من المريض في الغرفة رقم 1. خلينا نشوف. هسه لازم نعرف هو ايش بيه او شنو مرضه. okay، حمل. يا جماعة، صراحة من البداية حبيت اللعبة، يعني حلو انه تعيش دكتور يوم كامل، فحبيت. okay، العمل المطلوب. okay، خلينا نشوف شنو هو مالته. المرض الم معدة. اوه، عنده الم معدة، لازم نجيب له الاعشاب. اعشاب؟ ما نجيب الاعشاب؟ شنو، ننزل القاع الهامور؟ ها جماعة، so هذا الاعشاب، اي هذا الاعشاب. جبنا لك يا مريضنا العزيز بعضا من الاعشاب ونأمل ان تتعافى. okay، هسه شنو بعد؟ okay، دي يتعافى المريض، yes. okay، اوه، تعافى، yes. okay، تعال تعال، تفضل تفضل. ان شاء الله يعني تزور مستشفتنا، مستشفى مالتنا يعني دائما، و yes. هارلو. okay، هذا الدكتور هارلو. بعض الناس اصبحت الامور غريبه، فما عليك سوى الاستمرار في العمل. يا جماعه، لحظه لحظه، ساقوم باصلاح ستائر وكاميرات الامن لك. هاي كاميرات. اوه يما يما. okay، بسم الله. الستار على قيد التشغيل، استخدم الستائر لرفض الناس. okay، هاي تقرير اللي مالتنا. okay، المرضى اللي تم علاجهم اثنين، الزوار المقبلون ما عندنا. okay، يعني اني لحد الان ادائي ممتاز، وطبعا اني احسن موظف بهاي المستشفى نفس ما قلت لكم يا جماعه. فبس سؤال يا جماعه، كاتبين هنا اذا اصبحت الامور غريبه يعني اغلق الستائر. يعني يا جماعه، يمكن يجون عالم مو زينين. okay، هذا شو اسمه؟ مرحبا، اسمي كايتو. كايتو، okay كايتو. فاول شي يا جماعه، خلينا نضغط عليه الستائر اول شي. لا، خلينا نشوف بالكاميرات. okay، يما تخوف الكاميرات. نشوف. والله صراحة شكله يعني عادي، يلا. Okay، وينه؟ هسه احنا بعد عرفنا يعني. Okay، وينها؟ يلا طلعي طلعي طلعي. okay، خلينا نشوف صورته. صورته ما بيها شي، عادية. okay، نسجله. طابعة الشارة، ناخذ الشارة. يلا اعطينا الشارة. اسمه كايتو، كايتو. okay، كايتو اسم جميل. okay، تعال معنا يا كايتو. Okay، اختار الغرفة 5. okay، تفضل ويانا الغرفة 5. okay، اوه، ها شنو هاي؟ oh my god، والله حبيت. اي يلا خلينا نوديه الغرفة 5. Okay، والله صراحة الغرفة كلش حبيتها. so يلا اخذ عينة الحمض النووي. okay، يلا نعرف شنو مرضه مرة اخرى. okay يا جماعة، عنده candy. oh my god، ما اعرف شنو هذا الدواء. شراب القيقب وشراب السعال. okay، so يلا نجيب له اياه. نقدر نشيل اثنين لو واحد واحد؟ والله خلينا نجرب نشيل هذا الثاني. اوه، نقدر نشيل اثنيناتهم. والله شي حلو، شي حلو، حبيت. okay جماعة، صحتنا العقلية صرنا 65 يا جماعة، صرنا اغبياء. oh my god. okay يلا، المفروض يتشافى، انتظر يتشافى. Okay يا جماعة، so المريض اتعافى، yes، واخيرا. oh my god يا جماعة، ما ادري وين اصعد، اصعد فوق. اوه، اني هنا الدكتور شلون تضغط علي؟ Okay، يلا هسه راح يعني ان شاء الله متاخر. لا تخاف، لا تخاف جماعة، لازم احنا نكون سريعين يعني. Okay يا جماعة، يوم ما اشوف عيوني يا جماعة، والله ما ادري سيطلع بي جفاف بالعيون، وان شاء الله امل انه هذا يكون صحيحا. Okay، ننتظر تدينا الشارة. okay، شو اسمه؟ ما كاينامان، كاينامان. okay، من لفظتها صحيح. ف yes، اختار يا غرفة رقم 2. يا جماعة، ايش بيهم كلهم يختاروا رقم غرفة 1 و2؟ يعني ترى احنا ما شاء الله عندنا هواي غرف، يعني اختاروا غيرها. okay، بسم الله. okay، خلينا نفتحها. so تفضل. في يما يما جماعة، يما، oh my god، شنو هاي يا جماعة؟ oh my god، لا لا، مستحيل يا جماعة، شنو هاي؟ بس لحظة، شنو هاي؟ لا ترفع عينك. oh my god، يقول لا ترفع عينك، بس خلينا نشوف. oh my god يا جماعة، اعوذ بالله، بسم الله الرحمن الرحيم. okay، يقول لا ترفع عينك. okay، حسنا، لا ارفع عيني. okay يا جماعة، ما راح ارفع عيني. يما يا جماعة، والله قمت اخاف. oh my god. okay، بس خلينا نشوف. يما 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 يا جماعة، لاحظت لما قال لا ترفع عينك قل مالتي شو اسمه الصحة العقلية. okay، هي يحتاج شراب القيقق، اي شراب القيقق، لان مكتوب candy ما ادري شنو. okay يما يا جماعة، يا جماعة، خاف يطلع هذا يعني لو ادري مقفلة عليه الستائر. يا الله. okay، بسم الله، بسم الله، تفضل. okay، بس خلصنا، بسرعة اطلع. okay يا جماعة، oh my god، طبيب قادم، رجع مرة ثانية الطبيب، اتوقع راح يحاسبني على هذا. يما يما يما. okay يلا بسرعة تعافى بسرعة. okay يما، بسم الله. انا افتح، okay، المدير يقول انا افتح منشآت جديدة لك، سيتم فتح متجر الامدادات لفترة محدودة في كل نوبة. Okay. بس خلينا نشوف مريضنا. okay، ها شنو يا جماعة؟ لدي امدادات جديدة. oh my god يا جماعة، حيكون يعني احد راح يساعدني، يعني ما ابقى هنا اموت. okay، بسم الله. المرضى تم علاجهم 3، الزوار مقبلون 0، تم منع الشذوذ. ممتاز، yes. يما، اعوذ بالله يا جماعة، يما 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 يما، والله قمت اخاف يا جماعة. بسم الله، خلينا نشوف. اوه، راح. اوه، الحمد لله راح. بدي يكتب، لحظة خلينا نشوف ايش كتب، ايش كتب. يما يا جماعة، شفتوا شكله؟ بسم الله الرحمن الرحيم. لحظة لحظة، خليني افتح الستائر، عبالهم العالم يعني نسيت يا جماعة انا افتح الستائر. okay، مرحبا، اهلا وسهلا. okay، يا جماعة، ترى مالتي الصحة العقلية كلش قليلة، خليني اخذ وحدة. okay، خليني اشرب. Okay، خليني اشرب بعد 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 بعد. 38. Okay، يدخل كمريض، طبعا تقدر تدخل كمريض. خلينا ندق له الصورة. Okay، تحمل. Okay، بسم الله، خلينا نشوفها. Okay، صورة عادية ما بيها شيء، بس خلينا نتأكد. اوه، الكاميرات متوقفة يا جماعة، ايش كاميرات متوقفة؟ ليش؟ لحظة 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 يا جماعة، لازم نصلح الكاميرا. ليش كاميرات متوقفة؟ خلينا نشوف هالكاميرا. هالكاميرا ما بيها شيء. هالكاميرا اكو كنا اصلا كاميرا؟ لا، اصلا هنا ماكو كاميرا. هاي مكتوب يغلق. Okay يا جماعة، so خلينا نشوف هالكاميرا. اي يا جماعة، هاي الكاميرا العطلانة، so يلا نصلحها. Okay، بسم الله. Okay، صلحت الكاميرا. طيب يظل ينتظر، بس هنا همين اكو شو اسمه، اكو كاميرا عطلانة، so يلا نصلحها. بسم الله. Okay، تصلحت. so هذول هم من زمان ينتظرون خطية، خلينا نخلصهم. Okay، so اول شي ننتظر يسجل. Okay، سجل بالقائمة، ننتظر. Okay، انتظرنا دقيقة، دقيقة واحدة. Okay، شو اسمه؟ بس خلينا نشوف شو اسمه. ناينا، ناينا هاي اتوقع يا جماعة هاي بنت، ف yes، اخترت رقم غرفة 8. اوه، okay يا جماعة، هنا عندنا عالم؟ لا. Okay، هنا. Okay، يلا خلينا نطب غرفة 8. So يلا بسم الله. Okay، oh، شو الغرفة يا جماعة؟ اتوقع هاي بيها شي يا جماعة. شو الغرفة؟ ضمادات، عدة طبية، شنو؟ شو 45 يا جماعة؟ بس شنو 45 يا جماعة؟ Oh my God، شو 45؟ Please خلينا نفتح الباب يا جماعة، خاف يصير شيء، عم قبل اهرب. Okay، المريض النوم، يعني النومة. Okay، سوا مات يعني. Okay، هاي، oh my God، oh my God، اكو وقت، اكو وقت، اكو وقت. Okay، هاي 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 هاي. Okay، هاي طلبها. Okay يا جماعة، اتوقع هذا العداد هو وقت. Okay، منه موجود اصلا. Okay، شنو هذا؟ مقص، مقص، من يجيب المقص؟ وين هذا؟ شنو هاي يا جماعة؟ Oh my God، مقص. Okay، هذا مقص يا جماعة. انا عندي lag، lag، lag. Okay، بسم الله. Okay، بعد شنو؟ بعد شنو؟ الضمادات انا ما جبتها هنا. Okay، بسم الله، بسم الله، يا رب ننجح بهاي العملية، هاي اول عملية لنا. عدة طبية، عدة طبية، عدة طبية. Okay، عدة طبية، يلا بسم الله. بعد شنو؟ بعد شنو؟ العضو، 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 العضو. Okay، العضو. Okay، بسم الله. Oh my God. Okay، كل شيء، كل شيء المرة، كل شيء، كل شيء. Oh my God، والله حبيت، حبيت، حبيت. Okay، بس انتظرنا، انتظرنا، انتظرنا. ضمادات حلوية همينة هاي. وبعد شنو؟ اخير شيء مشرط، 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 هاي المشرط. انتظرونا، انتظرونا. لا يا جماعة، لا. Oh my God، والله هي انا، لا، ذهب الى رحمة الله. والله حزنت علي يا جماعة. Oh my God يا جماعة، بس شلون اخفي الجريمة؟ خاف يشوفوني. Oh my God يا جماعة، والله ما كان قصدي يا جماعة، شفتوني؟ والله المشرط كان بيدي. انتظر انت. Okay، والله حزنت علي يا جماعة. Okay، يما، شنو هاي؟ هاي شو الصورة يا جماعة؟ هذا اسنان بشر يما. بس خلينا نشوفه بالكاميرا، يمكن هذا مو شوفه. وين الكاميرا؟ وين الكاميرا؟ يما، بسم الله الرحمن الرحيم. خلينا نقفل الستائر، so نكمل ونعالج هذا المريض الأخير. عرفته صح. Okay، غرفة 6. Okay يا جماعة، يا جماعة، لحظة، نسيت الشغلة. Okay، هذا شو المريض هذا يا جماعة؟ خلينا نغلق غرفة 8 بسرعة، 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 خلينا نغلق 8. Okay، بسم الله. Okay، تفضل، الغرفة 6، اختاري 6. أتوقع 6. وين 6؟ إيه، هي أنا 6. تفضل، تفضل. Oh my God، ايش هالغرفة؟ الأشعة السينية؟ شنو أشعة سينية؟ يا جماعة، هذا ما طلبني. ارجع، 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 اختار غرفة 1. يا جماعة، شنو أشعة سينية؟ والله ما عرفت تمشي. بدء الأشعة السينية. Okay، نسخ التسلسل. Okay، وردي. Okay، أخضر ووردي، وين نخليها؟ وين نخليها؟ Okay، أخضر، وردي، شنو؟ هنا، هنا، نسخ التسلسل. Okay، أخضر، وردي. أوه، نسخ التسلسل. Okay، احمر. Okay، حفظوا يا جماعه وياي، احمر، حفظوا، حفظوا، احمر وازرق واخضر، احمر، ازرق، اخضر. Okay، احمر، ازرق، اخضر. Okay، اخضر. Okay، اخضر، ازرق فاتح، احمر، وردي. Okay، اخضر، ازرق فاتح، احمر، وردي، صح؟ Okay، صح، yes، صح. Oh my God، شفتوا ذكاء؟ شفتوا ذكائي؟ Okay، خلاص، تم الانجاز، yes، تم، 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 تم. Okay، تعال اطلع، تعال، تعال اطلع يا okay. يا جماعة، شنو؟ كم يستغرق الوقت؟ منا انا ما ادري. Okay، نتائج مطلوبة. Okay، خلينا نشوف شكو. ها، شنو هاي؟ اوه، هاي يا جماعة. Okay، understand، understand، فهمت. Okay، شراب القيقق والاعشاب. Okay، خلينا نجيب شراب القيقق والاعشاب. Oh، نسيت. Okay، شراب القيقق هيانا والاعشاب. Oh my God، الاعشاب اخذناها بس مرة واحدة. Okay، يلا يلا، انتظرنا، انتظرنا ايها الزبون. حبيت والله هاي الشغل. وعدة طبية همينة، ما ادري، ما ادري والله يا جماعة، لازم ما استعجل، يعني لازم انتظر. Okay، you can't carry on more medicines. Okay، يقول لنا ما تقدر تشيل هواي medicines، بس انا ادري يعني. Okay. يما، لا لا، لقد مات شخص ما في الغرفة ولكنه كان شذوذا. جماعة، شنو شذوذا؟ طبيب قادم. لا يا جماعة، لا يا جماعة، الطبيب اجى. Oh my God، oh my God، I'm so scared يا جماعة، انا كلش خايفة. Okay، خلينا نروح له. وينه؟ يما، والله اسفة دكتور. قد يبدو بعض المرضى. غير مستقر. ثم ليش الشكل هذا؟ والمفروض انا اقفل عليك الستائر. تأكد من استخدام الصورة والكاميرا، كن يقظا. okay، سأكون يقظا. سأفتح جهاز الصعق الكهربائي، استخدمه بحكمة. okay يا جماعة، عندي كم 200. oh my god يا جماعة، هو اني فقير، اني فقير يا جماعة. طبعا اليوم انتهى عملنا، فخلونا نروح نطلع. وبس كون نهاية هذا الفيديو. والحمد لله عالجنا أكبر عدد من الحيوانات، وطبعا صارت ويانا حالات هواية من غريبة. فلا تنسون ال like و subscribe، جرس الإشعارات، وكتبوا لي بالتعليقات إذا تريدون جزء ثاني. و bye، أحبكم كلكم.